Apple. Red. What color of bus? Blue. إذن what color معناته ما لون. Okay؟ زين، سؤال ثالث اقول لك how many. شنو يعني how many؟ كم عدد. How many شنو يعني؟ انتبه وياي. How many bus؟ 1 2. كم باص عندنا؟ Good. How many elephant؟ اكو غير هذا ال elephant؟ 1 elephant. Good. How many cars؟ 1 2. زين، بار عليهم بار عليهم. How many fish؟ نحسب ال fish. 1 2 3. اذا هسه انتم قاعدين في جروبات حلوه، راح اسال كل group ثلاث اسئله وكل group يشترك بالجواب، okay؟ Good. زين، يلا ماما، هنا عين this. What's this؟ هاي شنو هي؟ Very good. What's this؟ Car. What's this؟ Good. هسه سؤال، What color of ball؟ شنو لونها؟ يا لون؟ Yellow. Yellow. What color of duck؟ شنو لون ال duck هاي؟ Green. What color of flower؟ يا لون؟ Pink. هسه حسبوا لي بالصورة how many apples؟ حسبوا لي كم تفاحة؟ واحدة. 1 2 3 4 5 6. إذا look at me، باو علي. How many apples؟ كم وحدة حسبناهن؟ 6 apples. Very good. يلا group number B. يلا group، انتو ال group. What's this؟ كنا هاي شنو هي؟ كنا سوا. Flower. هذه شنو هي؟ What's this؟ Apple. Apple. What's this؟ Duck. Very good. هسه نجي على الالوان. هسه what color of fish؟ Pink. What color of bus؟ Blue. What color of egg؟ Yellow. Yellow. لا، هذا orange. What color of ant؟ يا لون؟ Brown. لا، هذه red. Red. بس اكو نملة لونها احمر، لو لونها شنو؟ النملة من نشوفها بالقاع. سوداء. سوداء. شنو اللون الاسود؟ سوداء. شنو اللون الاسود بالانجليزي؟ Black. Black. Very good. هسه نحسب، حسبوا لي how many flowers. الصورة كلها كم flowers بيها؟ يلا حسبوا لنا. 2 3 4 5. بس ال flower، فلاورات، كم flower عندنا؟ 2. Only two? Yes, good. How many cars? 1 2 3. Yes. كم وحدة هسه car؟ كم وحدة car؟ Very good. Thank you, group B. Group number C. يلا group number C. Look at the book. Look at the book. What's this? Car. Car. What's this? Duck. What's this? Ant. Very good. What color of car? Yellow. What color of apple? Red. What color of water؟ المي يا لون هذا؟ Blue. Very good. هسه احسبوا لي how many duck in the picture؟ حسبوا لي كم duck اكو بال picture؟ 2 3 4 5. 5؟ 5 ducks؟ كم وحدة؟ 1 2 3. Very good. How many ants؟ حسبوا لي ال ants كم وحدة؟ 1 2 1 2 3 4. 4؟ اكو وحدة هنا خاتلة. 3. Very good. 3 ants. Look at me. Look at me. إذا تعلمنا بهذا ال lesson، تعلمنا ال colors لون، وتعلمنا بعد شنو؟ تعلمنا how many. ما معنات how many؟ كم العدد؟ Yes؟ مو كم how، شنو يعني how many؟ كم؟ هسه احنا راح نمتحن هاي الأسئلة، أسئلة ال unit 1 اللي هي، انتبهوا على الأسئلة اللي حشوفكم إياها، اللي هي أول وحدة، أول سؤال circle نحوط، هاي أسئلة شاملة ل unit 1، unit 1 كله قبل ما ندخل ب unit 2. هنا نحوط، هنا rewrite نعيد الحرف، واخر شيء color جايبت لكم نلون. هسه كنا راح نمتحن بهذه الاسئله حتى نشوف كل طالب فاهم لنا unit 1 لو ما فاهم. حافظين ال colors، حافظين ال numbers، حافظين ال elephants، الماخذين ال elephants والحيوانات ال animals، حافظين ال numbers. Yes؟ Do you have a question؟ عندنا سؤال قبل ما نمتحن؟ عندكم سؤال؟ شي ما فاهمين؟ Yes. شنو عندكم؟ اكو شي تريدون نعيده لو فاهمين راسا نمتحن؟ فاهمين. Good. Thank you and goodbye.